سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب حامي وعلكم ديك عبيت واي نحن لكم أنا سلامية نسخاتهم دما سلام كتخولوا ألنا تمنهم لو ما عنتي كم تترينا لكم جزا الناس رحنا قبنا حاسرنا عنا نركب إذا جزا زيا بكندة أيام مجمرة حساب أرشة تجمرة بخلتها مئتريات تجمرة بربعة مئتريات تجمرة ويدمو بحمشة مئتريات تجمرة بزبل إسكم مجرشة سمعوا إذا فيديو مالته إذا لمس أن نجارات قاع بزحات حواتي أو كومنت سلالنبم حمشة مئتي علمني شدشة مئتي علمني جنها جزاك سرت يحسوا مو لبيتسب دوينه جزا صورت لي انت اليوم زين حمشة مئتي اي اخلاقي 400 اي اخلاقي منين لامني منين لقرقرو منين لحشو اي بزبل دحور كل قاريه بزبل خناني احواتي معري مخري ككافلك مالتو كل اللي بلوكم جين ذا شانالي حدث تزخونهم عقايش زخونهم شير لايك سبسكرايب مغوار بيتسو كونو مغنياتو تناتي فيديوهات ناي جزا سلازخونه ناي جزا مسارح يكون سلو بوتا يكون كنصلكم كخليه سلازي سبسكرايب ناغوركم تو أكن بيتسو زخونكم دما سلل تتاوعنا حواتي ابزي سللو صحكمني كاب لبي يقنيل لي لايك ناغوركم كتعتو دما بتحتنا حتت مالتو ياو نخد لا غداينا إذا جزازي أب كندية تجمرة بزبل حساب يمسين يوم مالتي إزي حدا سالا كم تترقوا لهم مسمدك قصيو لحازيو إندجنا لما حدا سالا جزا مسسرحت مسمدك قصيو جبوا مولو حساتية إزي قلتهم يتكاريو سلازي مجمرة نجر إذا حفتنا ويدوم مزام حزنا كتجمر كلاجي مجمرة نجر بسلسة ميتي أو ممكن تزجزازي مالتي بسلسة ميتي بتشا بربعة ميتي بحمشة ميتي بحد مليون زي خو نجزار مكر بسلسة ميتي إيا ممكن تزجزازي مالتي بسلسة ميتي جين هامي جرا مسلكم تمجمرة مسارحي حشوا حدا مكينا تصصر حدا مكينا 4 باجو امني እንደገና ደግሞ ኦማት እንደገና ደግሞ ስሚቶ በቃ ትውልድ ለድል መጀመሪያ ነገር ገዚያ እዚ ኮንትራቱ ተሰራሐለ ማለት ነው ለኮንትራታ ሂባ አሪፋ 300 ሺህ መጀመሪያ ነገር እምነ ሽዑ ገዚያ በ10 ሺህ ልባጆ ይነሩ ሕዚግን ከላ እምኑ አብራህረህ ቢልክ ነግረኩም ያ ሕዚ ሰዓት ዘሎ ልባጆ እስከ 15 ሺህ ይዘሉ ሕዚ ሰዓት ማለት ነው ለሐንቱ ባጆ 15 ሺህ እምኑ በጽይሕሉ ኣብ ሓሊ ዓድ ደሞ ዒስራ ይውልወሎ ግን ኣነ ኣብ ከባቢ መቀለ እየ ነግረኩም ለኹ ማለት ነው ለሐንቱ ባጆ 15 ሺህ በጽይሐላ بدحريو እንደገና ገዛአ ኩሉ ነገር አዚ መስአኸላ መስሰረተት መጀመሪያን ማለትዩ መስሰረተት ቡሊኮታ መስሰሐት ደማ ከም ትትሪው ወለኩም ናሰርሐት ኦ ማዲዮ ቆርቆር አልዮ ዳክሽን ያልዮ ሽንቲበት አልዮ ሃንስታ ናገበረት ገዛአ አምታይ በጽሐ ከም ትትሪው ወለኩም አብዚ በጽሐ እንታይ ይኩለኩም ደሊያ ሕጽር መስበለት አሕዋተይ ገዛ ናይ ቤተሰብ ዘሎ ኣብ ዓዲ በቃ هذا شو عت ميتي حمشت ميتي اسكاب 1 مليون كف بالخلو جزا صرت الليل دحركتوا له وينها زين اي اخلاقي منين حشوا منين امني منين قرقر ايوم زولها سلمت اي انا ولا كرد اني خالي حواتي مغنيات جزا ب1 مليون منكر زي هونه ب 150 بخلته ميتو ون يمكر يجزا كتسرحت وين انا على خميره አካይዳ ኻዩ እንደሕር በቃ ሰረትሲ መጀመሪያ ነገር አፍት ሰረት ታይታ ይሉ ልል በልخنا ነሕዋቴ ብዙሕ ነገር ስለዘሎ አሰረት መጀመሪያ ይፈሓር ፍሒር ኻድማ እምኒ ይንደቅ መጀመሪያ ምስተነደቀ ድማ ምስተነደቀ በክልተ ገጹ እንታይ ይእሰር ኦማት ዙ ጣውላ ማለት እዩ ጣውላ በክልተ ገጹ በደንብ ገሮም ብሽወይ አስርዎ ሰሪቶም እንደገና ብዝክልተ ጣውላ አሲሮም ድማ እሱ ታይመለ ዘዓሚቁንዮ مسمله تايمله ازي ارماترا يمله معناته ارماترا مليون بدن بغيرهم ارماترا قات ورطو يهم حشوانا صصر حوس اي ارماترا البحال معناته ازي ارماترا بدن بغيرهم دمديمون بدن بغيرهم سريتهم بامن مجمريا مسرتو كولنا ططو يبل سلازي ازي يسرت البحال ابز سرت ولت حقل من نجار ابز سرت لبلع حشوانا صصر بطعم يزبلع افت سرت زلو معناته توندينله بطعم يزبلع توندينه بخلت ገጽ ارماترا ስለልመልለው توندينله بطعم يزبلع معناته እዚ ጣውላ ብምታይ ይእሰር እንተለውምኒ بتوندينه ይእሰር ስለዚህ እንደሕር አገዛ ተሰሪታ ሆይና ጠቅልል ብልበለክ ነግረኩም እንደሕር ገዛ ተሰሪታ ሆይና ብድሕሪው ብሊኮት ይበቃ ሰሓብ ሰልኻ ብሊኮት ምድርዳር እንደገና ድማ ማይ ክልተ ሰሙን ክሰታ አለው በደንብ ጌርካ ማለት ንጎ ምሸት ቃትሪ እንደሕር ተኻናኸን ገዛ ልሰርሕ ሰብ ምክንያቱ ማይ እንደሕር ሰራሕተኛ ወላ ገርኩም ተስትወላ ግድን ክንክን ከድልዮ አለው ኣብዚ ብሊኮት ዘሎ አርአያ ማይ ዋና ነገር ማይ ማለት እዩ ማይ አማዓልተ 3 ጊዜ ክሰተለው ንጎና ቃትሪ ምሸት ማለት እዩ
ስለዚህ እንታይ ኩለኩም ደልያ እዛ ሓፍትና እዚ ኣድማ ከም ትትሪእዎ ኣለኹም ሃመይ ልበለ ገዛ ተስርሕላ ሰራሕተኛ ገራ ማይ መስተይ እንደገና ድማ ብተኻናኻኒ ገራ እንደገና ድማ ኣብዚ ደረጃ ዘይበፂሓንያ ብ300 ኣየ ኣኽለኪ እንታይ ትገብሩዮ ኢሉ ሓደ ሰብ እንድሕር ለሳልታ መግነየት ግን በዓላ በሓባ እያ ዘን 300 ሒዛ በዓላ በሓባ ግብሕ ጾር ለይ መጀመርያ ግብና ገዛ ኩሉ ነገር በሓደ ክስራሕ ኣለዎ ኢላ ዘን 300 ገይራ ተስርሕላ ማለት እዩ ከም ትሪእዎ ኣለኹም እስካብ 6-700 ሲ أي سرتي جزا أي أخلكي جزا زولو بيتساب خن تعيهم خينهم لكسرح ليدوليو عاوزي كتردو ولا لكم أحواتي لكسرحو ليدوليو ونتبحق إيه لكم لهم مخنياتو بدل شو عتميت بدل حدا مليون خن جزا سرح أسنا بالخا لو ما أنت زين لدلياخا تراقف مو بزيد ما بخلي التورح بسلس تورح أسنا بالخا نسرحها كتركوا ليخا بحدا جزيس جدا حدا مليون كليك علو مالتريو أيه اللوكي بحدا جزيس حدا مليون لا أيخوني حواتي أيخوني ب300 ب400 جدا خن كتسرتها مالتو كم النابلة زين 300 400 ندحر عباك قومي خن خوين خن تايكوا قرش توسخالوا اتلا لولو 300 400 تلولو نوصاخن كتودو مهناتو انا نفلت بتلي أسدت زلنا حاولنا بقباق عيننا وقاربا هذا سر شجرنا كنقول كلنا باي اني ايدي قرشي اوص ابي الخاو بقى زي ناتنا كابس كم مجمريا كا ኢትዮጵያ ክንመጽ ከልና እዚ ናትና እዩ በቃ ናትና ተቆርሽ ማህበስ ናትና እዩ ጉደፍዎ ስለዚህ እንታይ ክብለክ እንደሊ ኣሕዋተይ ማዕረይ ኣይትጫናነቃ ብ200 ንዓልካ ሜላ እዩ ብ200 ብ300 ብ400 ገዛ ምስራት አድላይ እዩ ትስርታውን በደብ ገርክን ወን ትኽላ ይኽን እምኒ ግድን ናይ 10 ተባጆ ተራክፋ ኣለክ ማለት እዩ 10 ተባጆ ሓደ ሰላም ስመደቀሲና ሓደ ቅርፋ ኣዳክሽኒ እንድሕር ሓሲኹን ኮይንክን ባጆ እምኒ እንደይ ኣኽለክ መስልክን ሸሞንተ ባጆ ይል ኣኽለክን كل حدا سلا مس مدقسو ازي استوعلنا مالتو حدا سلا مس مدقسو حدا قرفا غزا وسيخن እንደገና ድማ ዳክሽኒያ ሽንቲ ቤት ግብ ሙሉ እንደይ ኣኽለክሎ ሸሞንተ ባጆ እምኒ በቂትከን ማለቱ ስለዚህ 4 ባጆ ድማ ለዛ ሰላም መደቀሲ አምስ ግባ በቂትከን ስለዝኾነ ቀስና በልክን ድሕር ኣገዛት ወስኻ ኮይንክን ቀስና በልክን ወል ተራግፋሉ ትኽለህን በሓደ ግዜ ልባሃን የለይ በሓደ ግዜ ተፈጠጥ ዝባሃል የለይ ሕዋተይ ኩሉ ቃዕም ኻይም በይ ሃፍታም ነው ወዶ ሃፍታም ድሕር ኣልፍዎ ኮይኑ ቅርሺ ሃፍታም ነው ካ ሃፍታም ልቆቆዕ የለይ ሓንቲ ባጆ ሓሸዋ ሓንቲ ባጆ ጸጸር ሓንቲ ባጆ ብዙሕ ነገር ናገበር ኢለ ስሩሕ ለቢ በሓደ ግዜ ከራግፍ ሰብሪና ኣይንፈልጢ በሓደ ግዜ ማለቱ عاد عرب اليو حنت جزا عند حرسريتهم قدول 5 عامات قدول 6 عامات أبز عد زي أي العام بقى ناتنا إني أخاق عجدنا و6 ورحة جدنا و5 ورحة كتتقال للوا تابي خلينا أتغشوا كويتوانا نجر سلزي تعيك لك دليا بنيشتن جزيسي بنيشتن قرشسي جزا كسرت يخليو نعال خميلة يوزي بقى نعال خميلة نعال خسي بقى كسرحية دحرين خاوين خا كتسرح تخلي خا حواتي معاري أي تجأنا نقا مجمريا نجر بيتسخن للحوات خندي هم غيركم كتمقرؤم تخلايكم مهناتو عنسي قرشي يبلي مو دحرلي اخلني حدا باجو صصر حدا باجو حشوا امنون هم 3 باجو 4 باجو بقى هم 8 ون هم 10 كنتال 10 كنتال زخون اورد بيلهم كتسرحت تخلايكم احواتي معاري زي مچننا قسير خا كل ነገር طعينا تحيسخا بقى كل ነገር يحلفل خايو اجونا طرح مالتيو خزي ابزي مجمريا قدمت لغزا نشتن لغزا تاي مسلكم امني اي بالاشي منو ችግር ይውልይ ያው ጻጻሩን አይ ባላሽ ስሚንተና ሐሽዋ ግን በጣም ይዝባላሽ انا البعلي حشوا حدا مكينا قد ما خزل راقفون يوم مالتو سلازي ويا قاي احتراقفون يرسين تايديو مسيل خزي بقى سؤال لا حمل تغير بتاع تبالاشي مالتو ان حشواون بقى وش 6 ورحي وش 7 ورحي قمطلهم بقى عامت اندحر زريلو بتاع يزبالاشي عاوزي تردو ولا لكم حواتي سلازي نايلو ما عند بدينا ازيات مسلنيرا بخالي فيديو اسكع كالمصص سناي دق عبيت وايه زي مچننا فتحهم بوتخونهم لايك شير ناغورهم اتو سلازي باي باي